تو بھی راضی میں بھی اپنا شاکر صاحب اللہ دے وصیت دے وے ادھا ہی کلام ہے پر شاکر دے کلام ہے اد مولا تیرا میرا ایک جو ہے محبوب مل ای کروں عرشاں اتے تو نا میں ات جو میرا عرشاں سردار جڑے نبی ناچم دے وہ جاگو سبحان اللہ اچھا ناچم سو نبی دشان کمی آئے تھی ملا جی حضور دن آئے ڈاڑی کرنا لگ پہ بندے کھڑا ہوئے نال تے گھر تے ہاتھ چھکی آئے تھی لے اگو پاگل اگے پیچھے تے کو خرچی نہیں تھی ہوں نبی دن سن وہ نبی دن نہیں جمتا تو پیچھے امام دے اللہ اکبر نواز بوٹی نہیں سے مرد اصلا جڑے انہاں دے پچھوں جڑے او نہ نہیں چمدا او یار سن نہیں آندا ہن جی اسا کوئی ڈاٹے آلے وچ دین دی دیکھو ڈاڑھی دلی دے پہ مٹھا کالا دو میں کوئی ڈاڑھی دی گل مکے ابو جہل دی ڈاڑھی آئی ابو لہب دی ڈاڑھی آئی پھر آؤں بولو جو چا بولو پھر آؤں دی ڈاڑھی آئی اور تو جاسو دلیل موسی علیہ السلام دے ہاتھ گھٹے تے پھر آؤں دی ڈاڑھی تے رکھ کے ماری چار معلوم دی پھر آؤں دی ڈاڑھی ہائی ابو جہل دی ڈاڑھی ہائی جے علی پاک تھپ سجے دے کو ابو جہل کو اون دی ڈاڑھی جے ہاتھ گھٹے نے معلوم دی او دل دی ڈاڑھی بولو تے صحیح اونچا دا بولو حضرات محترم توجہ ارد کے کرنا گل مکے دا پیا تھوڑی جان چھوڑ دا پیا علماء کو شفیقت دے دا پیا خواجہ نظام الدین محبوب الہی رحمت اللہ علیہ اللہ کو پیارے ہو گئے خواجہ نظام الدین سے پیارے ہو گئے رکن الدین سے آپ وہ سب میں پوچھتے جی کو اللہ دا ولی کو سب اب وہ ولی ہے وہ چشتی آئی وہ سہروردی آئی وہ کوئی نبی دا دیدار یہ کوئی نبی دا دیدار توجہ ہے امام الانبیاء علیہ الصلوۃ والسلام دے دیوانے او جلے جناب جنازہ چمید گیا او کئی کے بندے جنازہ شوق نال پڑھدے جی صاحب یہ نماز پڑھدے نہیں جنازہ چھوڑے دے وہ کہنے نہ پے وہ جنازہ میں مار کے دے پاسے وہ کہ پھجو نماز تے نہیں ہے جنے اکھ نہیں کھڑی بولو نماز پڑھتا نہیں جنازہ چکے دا نہیں بلکہ کہ وہ ہے نا جنازے دے ویندے نہیں کلا کو چکے دے نہیں وہ جنازے نہیں گیا ہوں اگر میں گروہ کٹا میں نہ منجڑا بھائی تے مسے نہ لگنا تے ہون کیا کرنا ہے جنے ہون میں آگے چلو یاد دو تے کلا دے چھیا ہوں میرے دوستو جنازہ چوے عاشق کا جنازہ ہے بڑی دھوم سے نکلے ادھے بولی ویدے نہیں بولی عاشق کا جنازہ ہے بڑی دھوم سے نکلے مرید انہاں کہتے ہیں بل وصیت پوری کرو اے ساڈے پیر جو آکھیا ملود سناؤ ملود نہیں میں سنے دے ہن کہ مولوی کو ملود سناواں گے واہ بھائی واہ میں ملودی ہاں اے میں واز کرنا ہے ملود مرے کی واز ہی دا ملود ہے بولو تے اکثر دے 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 مولوی صاحب کو مولوی صاحب بھاگ دے چا اے چھوڑا پورے چا چھوڑ او بھاگ دے سی جو منہ دوڑ دا پتہ کہیں بولو تو بانگنے دا جڑے بال جو تھے سکھ سن نا میں کہے نہ بالے کلو بال بانگ نہ دی واو اذان دے وے عاقل ہوے بالے ہوے اچھا بولو ہن دا مصلی تراوے اوے کھڑے بن یعنی پڑھے دے نو اکھے بال میرا قران پھو ہو جائی کھڑے تے ہی دا مصلی او کو حال کہ او نہ بالے کے نماز چٹ نہ کرا لو کنا نہ بالے دے وچو نماز نہیں ہو سکدی کدے بولو ملود دے شروع دا پڑھے ہوندا بے چیز ہے باہر حال انہاں کہہ دے قبلہ مہربانی فرماؤ اے ملود سناؤ اب فرمایا میں ایک ملنگ آئی میں مجذوب گیا بن آیا بس کہ شیر سن دے گل ختم جلدی لے آیا ہوں آکھے شاہ نور الدین ان اللہ لکان مسئولا وعدہ کرو تے وعدہ پورا کرو وعدے دے بارے پوچھے بس بولو الکریم اذا وعد الوفا تو کیوں منہ پر اٹھا کی دی بیٹھے سارے خوش ہیں تے کو ٹائم نہیں ہے
منہ گھمانا کی نہیں بیٹھا پتہ میرے کو ٹائم ملتے نہیں ملتا محلے کا ٹائم بچے نہ بچے تو ادھر ٹائم دے سا بہرحال کیونکہ خادم جو ہے وہ تو کراؤ والا جو ہے خادم پیارے لگ رہے پوتری خادم ہوئے پیارا لگتا ہے شگرد خادم ہوئے پیارا لگتا ہے مرید خادم ہوئے تے جڑا مردار ہوئے فرمایا نظامی شاہ رحمت اللہ علیہ بہت طرز پڑھ فرمیندے ہیں اے تماشا گاہ عالم روئے تو اے تو کجا بہر تماشا میرا بھی سارا جگ تھے کو دیکھنا ہے تو کن ویدا پہ بل پڑے بل پڑے بل پڑے خواجہ نظام الدین کی منہ تو کپڑا چا ہٹایا اٹھی بیٹھے فرمایا من روم بہر محمد مصطفیٰ آگے عالم یافت از نور صفا میں نبی سے کو دیکھنے ویدا پیا اللہ تعالیٰ میری حاضری قبول فرماوے ہے جی اللہ تعالیٰ تو آیا قبول کرے اللہ مرن والے دی بخشش کرے اٹھوے تو مشلے پاٹھے دے نکلو